شو هالحرف رسل؟ ألف. حطي لي حرف الألف. Merkeza me 2025 heyvayekê vebûye استقبالا زاروكي اي ذوي الاحتياجات خاصة اي دا متلازمة داونات و اي اي توحدي و اي إعاقة عقلي جبوارها بي دقاعي هنا قاعي عمري جهنا و اي زمني جهنا اي اي عمر جم من 4 سالي حتى 6 سالينا وقاعد تري هشت سالي حتى 12 سالينا. وزمني عقلي جدفي ومواد علمنا النطق مواد علمنا أحرفة مواد علمنا إيجو تعليم جموع متأخر بمواد علمين وعلاجات فيزيائي جي جمع هيا. ونشاطاتي ما أم بزاروكا رجلكي يعني أم موكا زاروكي خوات حسبينن. ساعتها محدد أم طاشتدنا وأمواد علمين التزامك كيجو نوا كمالي بي طبعا. ساعتها محدد يا طاشتي هيا وساعتها محدد يا فرصاي زاروك شخورد ليزن. نشاطاتي مي أسبوعي هنا أسبوعي جارك نشاطاتي ما هنا. حالاتي جمي جو أم استقبالتكن وأم هنك ديج استقبالتكن بس إيه مي جمع موجود توحد هيا. متلازمة داونا جمع هيا وإيه إعاقة جسدي جي هنا و وإيه كرجي جمع هنا كرولاجي جمع هنا. جلساتي مي خاص جي هنا. يعني الغرفة خاصة مركزي ده جهنا وإيه دبي مركزي جهنا يعني هذا مالي وأنا كي جهة وإقبال أهاليها كيما جبر وضعي واي فقيري زيدايا. نكارن زارو كي خو بينن يعني. دليواتي ده هيا بس ناخواز يعني نكارن يعني. خوازم مركزا شامية تخصصي بنافودن ببي ونافيل قامش لو بلا ببي و علم إقبال علم السرهبي ولو.